یہ دنیا کا واحد خطہ ہے جہاں نمک کو اس طرح تیار کیا جاتا ہے۔ بنجا یعنی مئے دمگانی توکا کیچے کہ دمگ استاں، بنجا چون تیار کناں؟ پسینے تہا کائے گڑا۔ آچ پدا اشیں۔ صحیح، صحیح۔ آؤ، دست من چکر ہو۔ آؤ، آؤ، آؤ۔ بس اندازہ بیگا ہے نا۔ صحیح، صحیح۔ چہ رولر ہما ٹپتا نا دست سرا چو، ٹپو کی بوتا۔ آؤ۔ نوں درتا رولر نا، نا، یہ۔ تو وعدے لوڈ کنگا یا۔ ہاں۔ یہ ہمیں کلپی ملپی واسطہ ہے یا ہاں۔ برفے واسطہ ہے یا؟ برفے واسطہ۔ السلام علیکم۔ آج ہم جا رہے ہیں ایسے قدیم کارخانے کی جانب جو بلوچ صدیوں سے یہ کام نسل در نسل روایتی طریقے سے بناتے آ رہے ہیں۔ یہ کام کون سا کام ہے؟ دنیا میں یہ قدیم کارخانہ کہاں ہے؟ تو ولاگ کے آخر میں ہمارا ساتھ رہیے گا۔ تو آئیے چلتے ہیں۔ السلام علیکم گجرات، شما ہر جاگہ ہر دمگے وش و شادان باتے، سکتی سوری شما اجبار مگنداتے، نیلی آسمان جمبر مئے گو شما سرا ہر وہدا ساہگ بات، شما ہر وقت بہارانی باتے۔ اچھا گجرات، ما نوں ادا اوشتاتگیں، اے جاگہ پسنی ءِ استاد شوکت سفر چوک ایں۔ اے جاگہ پدا اے دیما یعنی تیاب ءِ نیمگا ادا یک جاگہ استیں۔ اے جاگہ وہدے واد بنی، واد چونی بنی، چونیں بازارے، چونیں جاگہے۔ ما شما رونے انو ہمے جاگہ تر و تابا کننے۔ تا آخر ہمے گوما ہمراہداری بکنے، انشاءاللہ ما وہدے سر بیں، شمارا ہا جاگہ ندارگا پیش داری، انشاءاللہ۔ بیا بروانے۔ الحمدللہ ہم پہنچ گئے وہاں جو آپ کو شدید انتظار تھا۔ اچھا، یہ جگہ یا یہ علاقہ جو آپ دیکھ رہے ہیں، یہ پاکستان کے صوبہ بلوچستان کا ساحلی علاقہ پسنی ہے۔ پسنی کراچی سے 516 کلومیٹر، گوادر سے 142، جبکہ تربت سے 205 کلومیٹر کے فاصلے پر یہ ساحلی شہر پسنی واقع ہے۔ تو شروع میں ہم اسے بلوچی میں کچھ سوال کرتے ہیں، تو اردو میں اس کا ترجمہ کرتے ہیں۔ تو ویڈیو کے اینڈ میں ہمارا ساتھ رہیے گا۔ طبیعت تی بخیر، ہاں؟ ترا من جست پرس کنے تو بارے میں دم بابا۔ وعدے بنانے کے۔ وعدے دا باز آتا، اس کی جست پرسے، شما کے ٹائم پاس یہ جست پرسے کرنے۔ ما جست کنے کہ ما دت کنے، چاران تو جست کنے۔ ما نیستگیں جاگہ نا۔ تو بیا برے۔ ما تربت مردماں۔ اچھا، مرچی میڑی بھی بینکو گئے گا؟ چی بگائے؟ بینکو میڑی تربت والا ہے۔ کجا؟ پسنی ہو۔ اب بینکو ہے، ہاں؟ ما تربتا۔ اچھا، اے تو باریں اے واد اے چونی ءَ، اے ڈگار شر کتا، بجنی شر کتا، پدا شی تو چی ماں کتا، اے چی بیت، باریں ہمے گپاں پدا بجاں۔ اسٹارٹ یا ہو، ظاہر ہے جاگہ صاف کنگ لوٹی۔ جی ہاں۔ ابر صاف کتا جاگہ را، لیول کتا۔ پدا شی تو کاما گلمان کتا، ہما شاں آ گل۔ لچ؟ آ، لچ۔ آ۔ ما شت لچ، ما شت گل۔ گل، آ۔ آ، شر گل مان کتا۔ گلا چہ پاسرا آپ مان کتا۔ جاتا چی۔ اے آپ، اے آپ سور ہیں؟ یہ سور ہے، آؤ، جی۔ ہاں، آپ مان کتا پدا۔ گلا چہ پد آپ مان کتا۔ آؤ کہ آپ لوٹی نا، چو آپ کشکا، ما شا آپ کشکا چیرا آپ درکے۔ بالکل، بالکل، بے نہ ہاں۔ بے، تک بند بھی بھی لاک بھی بھی۔ جی ہاں۔ سہ چار اندا ٹائٹ آپ وارتا۔ جی ہاں۔ پدا آپ بوتگن ہوش۔ آپ ہوش۔ چیزے وقتا بعد ہے، مطلب نہ کہ مرچی ما کہاں کتا باندا سہ چار چانچو رت۔ زبگئے نہیں۔ یہ انو تقریباً یہ آپ یہ انو واد ہیں، آؤ، واد چی تیار ہیں وہ۔ یہ آپ چی چرچ ما کتا؟ اشرت کو چار روچ بھی۔ پنچمی روچ آپ پدا لوٹی چو برنج وڑا۔ اچھا، پنچمی روچ پدا آپ لوٹی۔ تا کنچو بے، بے ہوتی سا۔ چار، پنچ، شش آپ مان، پنچ آپ مان کنے گرما گا۔ تقریباً گڑا ایشی بنگا چنچو روچ سے یعنی کہ مکمل؟ گرما گا ماہ لگی۔ گرما گا ماہ لگی۔ آؤ، بنگا یکو بنانے نا۔ ہاں۔ زیادہ مئے گمان بھی کہ پتہ گران بشی کشک، بگی اجا کنگی۔ یہ انو جہل ہے نا؟ انا، انا، یہ کمکیں کا۔ اچھا، ہمیں آؤ، وات پدا اشیں۔ صحیح، صحیح۔ صحیح۔ دست من چکر ہو۔ ہاں، واہ، واہ۔ بس اندازہ بیگا ہے نا۔ صحیح، اچھا۔ صحیح۔ مطلب یک انچی گتی؟ آو، آو، تو بدارے تے مزہ نہ بی نا، 2 ماہ بدارے کشگا نہ بی۔ 2 ماہ چہ چینچا روتے؟ اکرا رو نا، 2 ماہ۔ یہ پورے دست آو، آو، کہتے۔ 2 ماہ مزن گرما کے، گرم لوٹی وا چون ہے۔ موسم گرما میں یہ 7 انچ تک لگتا ہے۔ 2 ماہ برز۔ گوریچ گوات بکشی گڑا جلدی بنی ماشن گوریچ میں نگا برچی گوشنتے۔ جی ہاں۔ اچھا، پسنی تو کا یعنی واد کے بنی گڑا ہمیں حساب شما بنائے نہ ادا۔ آو، ادا درست واد۔ یہ پوری جگہ ہمیشہ ہیں، اگر بس۔ نمک کا کام ہم بلوچ صدیوں سے آٹھ اور نو پشتوں سے نسل در نسل کرتے آ رہے ہیں۔ یہ ہمارا پیشہ ہے۔ اس کے بنانے کے لیے ہم اس چھوٹے کھیت میں سمندر کے بیچ سے کیچڑ لاتے ہیں، جو جمع کرتے ہیں، پھر تھوڑا تھوڑا کر کے کھیت میں ڈال دیتے ہیں۔ سب سے پہلے ہم کھیت کی صفائی کرتے ہیں، پھر وات، من گوئی وات تیار ہیں، آگ اپنی مکمل نہ انگت۔ ہاں، بارے مکمل پدا گڑا۔ ماشاءاللہ دے رولر۔ اچھا، رولر ساری ہی۔ ہما ٹپتا نا دست سرا چو، ٹپو کی بوتا۔ ہاں۔ نوں درتا رولر نا، اے رنچا رولر ہی۔ ہاں، ہاں۔ ایشیا گردینے، جب تک ڈڈ مہ بی تو توکا بروتی پاد زمین تے رو تے پاد تی رو نرم بی۔ ہاں۔ ڈٹ کنگی سمٹ وڑا سخت بی بی۔ اچھا، اچھا۔ آؤ، پدا صفائی کرنے، پدا رولر چکا گردین، انچو تک تیار بی۔ اگر سمٹ کنی چیز نہ جو نہ بی۔ سمٹ ساڑی وجہ۔ ساڑی۔ آؤ، ایشیا سمٹ، ایشیا ہچ برداشت کت نہ کن کلر ہے، کلر ہے نا۔ ہاں، صحیح، زبردست۔ جی ہاں۔ صحیح، صحیح۔ مئے کار ہمیش ہے نا، دیکھ۔ ہاں۔ گڑا دے کاربار چون ہے وادے؟ کاربار اے نا، سال، سال ہے۔ اے واداں؟ یہ واداں جی ہو۔ پھر ہم کیچڑ ڈالتے ہیں۔ کیچڑ ڈالنے کے بعد کھرا پانی اس میں ڈالتے ہیں، جو موسم گرما میں ایک مہینے کے دوران پانچ مرتبہ اس میں پانی چھوڑتے ہیں۔ موسم سرما میں آٹھ نو مرتبہ اس میں پانی چھوڑتے ہیں۔ اس کیچڑ کو سخت بنانے کے لیے ہم اسے رولر کرتے ہیں، جو کہ عام طور پر کرکٹ پچ بنانے کے لیے رولر استعمال کیا جاتا ہے۔ ہمارا سوال تھا کہ کیچڑ کے بجائے اگر ہم سیمنٹ اس میں ڈالا جائے، سیمنٹ ڈالا جائے، تو جواب اس نے کہا کہ یہ کیچڑ سڑ جاتا ہے، یہ سیمنٹ سڑ جاتا ہے۔ ہمارا یہ نمک کا کام بہت سست روی کا شکار ہے۔ جس طرح ہم محنت کرتے ہیں، اس طرح ہمیں اس کا اجرت نہیں ملتا، لیکن ہم مجبور ہیں، یہ ہمارا پشتی کام ہے، جو کسی دوسرے روزگار نہ ہونے کی وجہ سے یہ کام کرتے۔ مفتا پر زیادہ تر بازار یا شہر یا مئے پاڑا مردم پیسہ نہ دیاں۔ ہاں۔ مفتا پر آؤ۔ نو یک تربتا با، گوادرا با، سیٹی کے گڑا آؤ۔ ورگ واسطہ سچے مردم مفتا پر پیسے سر کس نہ گیدا۔ اے تو پیسے سر نہ گرا، ہاں، ہاں۔ اکثریت انچوشیں بلکہ بازیں نے بھی گی نا۔ ادا گڑا شمئے کرا زیادہ ہیں کہ زوروکاں، اے گڑا بلائیں مردم دکانداراں کہاں؟ اناں، مئے کرا صرف یک کے ہستیں، ہاشم گونڈا گوشنتیں، ہمدا نشتہ پسنیا۔ آؤ۔ مئے کرا وعدہ صرف ہمے با۔ اے چے واسطہ پدا کارمرزی کاں؟ تربتا بارتے، گوادرا با، برف خانہانی واسطہ، ہاں۔ کلپی والانی واسطہ۔ زبردست، زبردست۔ جی ہاں۔ یعنی مارا پیسہ نہ ملی، مئے اشکی محنت ہے۔ شمارا چونی نہ ملی مطلب؟ ملی نا، ٹام بے 70 روپی، 60 روپی، گٹا ماوا حساب ہے۔ مئے کرا وعدہ عزت قدر نہیں، کشو۔ رہے ہیں۔ ہمارے پاس صرف ایک کسٹمر ہے جو پورے علاقے میں، جو تربت اور گوادر میں لے جاتا ہے، برف اور کلفی کے فیکٹریوں میں استعمال کیا جاتا ہے، لیکن یہاں کے لوگ اکثر اسے مفت لے جاتے ہیں۔ آپ دیکھ رہے ہیں، یہ فصل نما کھیت میں جو چھوٹے چھوٹے نہروں کے ذریعے ان میں پانی چھوڑا جاتا ہے۔ کار تی پتے زیاں کتا ٹیم باو؟ ہاں، پتا کتا پیر۔ السلام علیکم۔ السلام۔ واجہ چون جوڑے؟ جوڑے برابر۔ خیر وشے، طبیعت بخیر ہیں، ٹھیک ٹھاک ہے۔ تو وادے لوڈ کنگا یا؟ ہاں۔ یہ ہمیں اسپیتیں وادے کہ لوگن تو کا کارمرز بھی؟ ہاں، ہاں، ورگ ہے۔ یہ نہیں ورگ ہے؟ یہ ہمیں کلپی ملپی نہیں واسطہ ہے، ہاں۔ برف پہ واسطہ ہے یا؟ برف پہ واسطہ ہے۔ ہاں۔ تو انوشے برے گونی ہے کنے چیز ہے کنے؟ انوشے ٹلہ ہی نہیں، سٹ گراکے بیٹھے، کارے بیٹھے۔ آؤ دا، ہاں۔ ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ گراکے کہتے گونی ہے کنے۔ ہاں، ہاں۔ یہ انوشے تیار ہیں، ہاں۔ تیار ہے۔ یہ پیچھے تو کا بوتا؟ صحیح، صحیح۔ یہ نوچی چرو چہ بعد یہ آپ ماپ چیک کتگاں، سپائیں، تور بر چست کنگا، یکی روچ تیار بھی۔ انا، تیاری انا، وہدے کہ تو کشے نا؟ کشے، مرچی بار کے۔ موچ کدی کدا؟ زی۔ زی کو تو مرچی پر کشے۔ ہاں۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، ٹھیک۔ آؤ، آؤ، صحیح۔ ارے ورگ آشے، ہاں، یہ نمک کھانے کے لیے استعمال ہوتا ہے۔ یہ نمک کھانے کے لیے استعمال ہوتا ہے؟ نہیں، یہ کلفی اور برفیوں کے لیے استعمال کیا جاتا ہے۔ کھیت سے کل نکالا ہے۔ یہ نمک خراب اور سخت ہے۔ یہ جو آپ دیکھ رہے ہیں، یہ کھانے کا نمک ہے۔ اس میں ہم کوئی کیمیکل یا دوائی نہیں ڈالتے، یہ بالکل پیور اور خالص ہے۔ اس کھیت میں کھارا پانی چھوڑا جا رہا ہے، جو 5 فٹ کے کھدائی پر آسانی سے نکالا جا سکتا ہے۔ یہ پانی ختم بھی ہوتا ہے، لیکن چند گھنٹے کے وقفے کے بعد پھر بھر جاتا ہے۔ اس طرف ہم اپنی زندگی چلا رہے ہیں۔ آپ دیکھ رہے ہیں، یہ کھیت نما نہریں ہیں، جو عام طور پر کھیتوں میں پانی دیا جاتا ہے، اسی طرح ان نمک کے کھیتوں میں اسی طرح پانی دیا جاتا ہے۔ یہاں سب پر نہریں بنائے گئے ہیں۔ یہ شر نہ ایں، من خیال ہے۔ یہ برابر ہے۔ یہ خراب ہے نا؟ یہ جو آپ کو کچرا نمک دکھائی دے رہا ہے، یہ 2 سال سے پڑا ہوا ہے، یہ اب خراب ہے۔ صحیح، صحیح۔ یہ تازہ ہے۔ یہ تازہ، ہاں۔ یہ تازہ ہیں، وہ دیکھیں، ہاں۔ چودی مانی چوائس گڑا۔ کیسے مانی؟ یہ جو آپ دیکھ رہے ہیں، یہ کھانے کا نمک ہے، اور دوسرا جو اس کے سائیڈ میں پڑا ہوا ہے، یہ کلفی اور برف کے فیکٹریوں میں استعمال کیا جاتا ہے۔ آؤ، آؤ۔ صحیح۔ صحیح۔ ہاں، صحیح۔ یہ تو ورگا کتنی باری؟ بھائی، ورگا کیا ہے؟ کلمت بھی ہمیں وڑا ہستے ہیں۔ ہاں، جی۔ ہاں۔ ہاں، ہاں۔ السلام علیکم۔ اور جوڑے خیر سے، طبیعت خیر ہے؟ آپ ماشاءاللہ ہمیشہ پیدا کیا۔ ہاں۔ یہ ہمیں سوری ہیں، آپ رواج بجن انت۔ یا نو شمار پیشی دارگانو۔ یہ ہمیں سوری ہیں، آپ ہیں۔ روگا ہیں۔ دے دوا چیز ما کنے نا؟ نہ، نہ۔ ہچ ما کنے، ہاں؟ آؤ۔ یہ جو آپ دیکھ رہے ہیں، یہ کھارا پانی ہے، کھیتوں میں چھوڑا جا رہا ہے۔ آگے تیلا میلا ہم بازار ملا، ہاں، ہاں، کیمیکل نا۔ یہ اوریجنل ہی آؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام سنگت۔ شمارا جوڑے؟ خیر وش، طبیعت بخیر، ٹھیک ٹھاک ہے۔ اور جوڑے؟ خیر وش، طبیعت بخیر، ٹھیک ٹھاک ہے۔ شما بزان لچے ما کنگا ایشی۔ ماشاءاللہ، یہ شما ٹھیک ہے، شنو۔ جب تک اسے ایشی مان نہ کرو، واد نہ بنی۔ نہ بنی۔ بغیر شبت نہ بی، ہاں؟ ہاں۔ ہاں، ماشاءاللہ۔ یہ پورا ہی زمین ہے، تو کیا ہستے ہمیں وڑے لچے نا؟ لچ نہیں، لچ آرگی ہے۔ یہ لچ نہیں نو؟ ہاں؟ یہ لچ نہیں۔ لچ سے، یہ لچ ڈنّا چی آرگی ہے، زمین لچ مان نہیں۔ ہاں، اچھا، اچھا، ڈنّا چی، او چی آرتا تیابا چے، دگہ جاگہ یا؟ تیابا چے۔ اچھا، اچھا، اچھا۔ زمین ءَ مان نہیں۔ یہ ما، میں ملک کے گل یعنی چی؟ میں ملک کے نا؟ ہاں۔ شما تیابا چے کارے، ٹریکٹر سرا؟ پلگچ۔ شما پلگچ گوشو؟ ما ششا گل۔ ہاں، پلگچ گوشو۔ پلگچ یک نہیں، بلے پلگچ گوشو واجہ۔ شما ٹریکٹر سرا کارے آدے چے؟ ٹریکٹر ہے کہ گاڑی ہے کہ بنس ہے کہ شما تو دور ہی دیے۔ دور دینے۔ تقریباً گڑا ایک شما گندگا نو، یہ انوگی نہیں، ساک وانے نہیں، یہ کپتا۔ شاید بھئی تقریباً 10 سال بھی۔ گندے ساک دیر انت یہ تو کپتا۔ کپتا ما وڑے نا۔ آو، سابر اور ایک ہیں، بلے تو کا ما وڑے آو۔ تو کپڑے صاف کنے۔ یہ تانکہ کجا تیروئی؟ یہ ڈمپر ہے نا ہمیشہ یہ۔ ہاں۔ آو، آو، آو۔ یہ کیچڑ ہے، 10 سال سے پڑا ہوا ہے، ہم نے سمندر کے بیچ سے یہ لایا ہے۔ یہی کیچڑ ہم کھیتوں میں استعمال کرتے ہیں، جو نمک کے تیار کرنے میں ہماری بہت مدد کرتی ہے۔ تو دوست، ہم آ گئے، یہ لوکل نمک کا کارخانہ آپ کو دکھایا، اس سے ہم نے سوال کیا۔ یہ ولاگ آپ کو کیسا لگا تو کمنٹس میں ضرور بتائیے گا۔ اگر آپ پہلی بار آئے ہیں تو چینل پر، چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو لائک کریں اور کمنٹس کرنا نہ بھولیں۔ ہمارا ویڈیو آپ کو کیسا لگا تو ضرور بتائیے گا۔ گل راج، ما اتکاں اے دمگ ءَ را وادیگا کہ کوہنیں دمگے، ایشی ءَ را سک دیر ایں، بلکیں 400، 500 سال بی کہ ادا واد بنیت پسنی ءِ توکا۔ اے دمگ شمارا پیش داشت، ایشی ءَ را من جست و پرس کو، مئے جست و پرس اے واجہانی گوں شمارا چون لگت؟ الم وتی کمنٹساں بدئے، شما وتی کلداری، وتی کش ءُ کر مردمانی کلداری بکنے، شما اللہ ءِ میار باہوٹ ئے۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا گڑا ایشی ءَ سبسکرائب بکن، لائک بکن، کمنٹس الم بجنتی کہ مئے اے وادے ہمے ولاگ آئی ءَ چون لگت۔